قدریم قسم اغا مشرکون بالملائکہ، اغا خلق چاہے اللہ سر شرک کی ولی و عبادت دا ملائکو سرا دا سوک دی سرنگ عقیدہ ملائکو سر ساتھی قرآن پہ سنگ رد کرے. دا مخکم تیر شول کہ صحابینو کی اوڈر دا شاید روحانین عبادت کا روحانینو کی بے ملائک شمارل پا قوم دا ابراہیم علیہ السلام کی او پا مشرکین عرب کی امداسی ہو. زمگ زمانہ کی نور دا شرک خونخ کاری ما سواد تائیزگر ہونا کہ بعض خلق تائیزون لکی نبائے کی لکی یا جبرائیل یا میکائیل یا اسرافیل ادو خیار دی چی یا اسرائیل پکی نہ لکی ولی یا اسرائیل کیا خرازی پا مرائے والا بیا گو تھک دی کنا بعض پکی پوئی کنا ناغو یا اسرائیل زکر نہیں کچھ اسرائیل نم ثابت نہ رہا غلام خوش سبق کنا دامگو ما ایش اسرائیل نم پر نس کے نہیں ثابت ملک الموت دبا وہ دغ یرنا متیانا ہوئی دی تائزون پنون دا ملائکو لکی چاب ہم لپنائی راکی او یا پکی دا شرکو سم بڑی گشتا دا عبارکم تاریخونوں کی بیا شہرستانی دارنگ ابن قیم ای داری کری چی شیطان مشرکین عرب تم دا خیستکڑے ہو چی دا ملائکو عبادت کا ہے او پائے کہ وہ بیا دی سرنگ دوکا کے دل دری بخیالو چمگا دا ملائک عبادت کو دا پری کہ وہ تب پیرے راخکارشو و تب ارزاق ملکم چتا مات آواز کرو وائے ساجد تیرے چادل پورا کم. قرآن کی سورہ سبا کی بیاداراش جبل کانو یعبدون الجن مدی شدائی عبادت کو دانی ثابت شدید ملائکو شکلوں نے جو کڑی بلکہ دی ملائک صرف وسیلی کڑی دی دا اللہ دربار شفاع چورتا ہوئی آغا ملائک چکم اسمانی ملائکو مقرب ملائک بدی اسمانی ملائک گرنل لیکن سورہ نجم کی دائبان شرط رئی دا اسمانی ملائکو چکم میں ملکن فی السماوات لا تغنی شفاعتوں. ابن کثیر سورہ زمر کی لکلی اگین معلومی شریف بوتان دا ملائکو جو کرو زگائے کہ ابن کثیر وی شدید سب بوتان جو کرو علی صور الملائکت المقربین بوتان مبارک کی عقیدہ دعوی چی منگا دری بوتان عبادت کو ناغ روح دا ملائکو زمون خوشالش چارواہ خوشحال شمول شفاعت کی دا اللہ دربار کی زمگا عجتونہ پہ پورا کئی گا نہ دلالت کی بڑی چکیری شیجی دا ملائکو بوتانم جو کری قرآن کریم چپائی رد کئی پائے کے مختلف تعبیرات دی عقیدہ دی اول تعبیر دی اللہ تنسبت کو چھ ملائک دا اللہ لونا دی دا قرآن کریم کی شپک ذائق ذکر کرے اللہ چھ بیرت کی رائے حاصل امدائی چھ بنتا حقیقیہ دا خود اللہ دا شان سرن نخائی دا خود تجزی غوانی دا اللہ پا بدن پا جسم بھئی اور پائے کہ وہ تجزی دا خود غلط خبر ہے. دارنگ دی عقیدہ و چھ ملائک زنان دی نو قرآن پہ رد کئی چتاو سر سے دلیل دے دا خود استرگو نا معلومین تا سو ملائک خلی دلے نہیں جا خزی دی بل دگی عقیدہ چھ ملائک دا اللہ ٹکڑی جعلو لہو من عبادی جزا اللہ پہ رد کی سورہ زخرف کے دارنگ دی عبادت دا ملائکم کو دائرے کو لی چم دا ملائک عبادت کو سورہ سبا سلوی خیات کی قیامت کی بجائے برات ذکر شی
بلا عقیدہ داو شریف ملائک زمنا شفاعہ دی سفارشان و وسیلے وماتے اسمانی ملائک سورہ نجم کی بایرت کی شپگی شاعت کی کہ اللہ دی اجازت نہ بغیر آئی سفارش نہیں کولے دارنگ دی عقیدہ و چھ ملائک پا غیب پوئی گی قرآن ردو کو چنا ای خویلو پا واقع آدم علیہ السلام کی چلا علم لنا الا ما علمتنا دارنگ قرآن چکل بدی رد کی نو عبودیت دا ملائک ثابتی چھ ملائک دا اللہ عبد دی نو عبد خو معبود نشی کے لے دارنگ دا ملائک تسبیح و خوف ذکر کرے دارنگ دا ملائک عجز و عدم اختیار ذکر کرے نو دارنگ دا عید عبدیت صفات ذکر کری اٹھول چرا جمع کی نو دے مقصد دا پارا دا عاجز دی دا معبود نشی کے دے دا محتاج دی معبود نشی کے دے تا سرنگی دی عبادت کا ہے السلورم قسم آیت المشرکون بالجن وئی اللہ سر شرک کی بے عبادت الجن دا مشرکین عربم دا عقیدہ وا چی جن یو مستقل مخلوق دے دا ملائکو دا انسانان نا سیوا و دا عقیدہ ٹک دا قرآن کم داشتا ولیکن دیو سر شرک و یو دا چی دی پیریان عالم الغیب گنل لیکن سورہ سبا کی رضی اللہ پہ رد کا مشرکین عرب و ماغیوی پا پیریانو کی دولویت صفات شتا دیو جن سختے کی بے پائی پنائی آسلو لگ رجال من الانس یعوذون برجال من الجن آواز بے اتکو چی یا سید حاضر الوادی کیا برا مدد شی قرآن کریم پدیبان رد کئی یو خودی عقیدہ ساتل چدا جن دا اللہ شریکان دی اللہ بڑی زورن اور کی رد کی دارندی جنات شیاطین اولیاء گرزول اولیاء مانا آسوک چرائی تابیداری کی بے تپو سا دا سے محبت و سرسادی دریمداری شدید جنات عبادت کی یعبدون الجن سلورمداری شدید سختہ کی آئی جنات ہوتا آوازونم کئی پینزم دی عقیدہ ساتھی سے اللہ و جنات مابین کی نصب شتا جعلو بینہو بین الجنت نصبا آگے کے وہ تفسیر کی رائشی سورہ صافات کی کہ دو ڈلے ہوئی یو ڈلے ہوئی کہ ابلیس دا اللہ رور دے آغا خیر پیدا کی اور شر پیدا کی دا نصب شو اور چاپ کی دا نصب جو کرے چی دیوی اللہ تعالیٰ نے نکاح کرے بنات سروات الجن دا پیریانو دا سردارانو دا لونو سرا دیتوی جعلو بینہو بین الجنت نصبا دارنگ ابلی سختے کی پیران سر پنائی غوختا یعوذون برجال خدائے مختلف واقعات مفسرین و بیاد صورت جن کی لکلی قرآن کریم پری مانے رد کرے پا مختلف طریقوں سنگ آولی ویلی چدا پیریان خو پا غیب نہ پوئی گی سرنگ دا الوہیت حقدار دی دا عقیدہ دے پیران و شیاطین و خلق ظلم کے شولے ہو کہ بس منگا تعویذون روباس و منگ تا پتہ لگی کہ پتا بانے پلان کی دا کوڑی کڑی و پلان کی کڑی اس عام پدی طرز روان اور کم سے پکی مسلمانان دی ناغی وی منگ پا غیب و نپوئیو خود گمرائی چی منگ چا سر خیر کون و لرشو پلان کی زیتا حال تک تپوسو کو جرد دے دے کہ پلان کے چوسی اندر سا عمل کرے دے بل پا خلاف کے یا نے دے کرے
نو داغے نمون تو سپتو لگی اور نمون عالم الغیب نہیں ہو. دویم قرآن رد کی چدا خطول عاجز دی تو قرآن مقابلہ نشی کولے لا یاتون بمثلی لا یملک بعضکم لبعض ان استطاعتم ان تنفذوا کوسم دین زید اللہ دا ملک نوزے کن دغه پیران د سلیمان علیہ السلام تابع کړي شو شیاطین دغه عاجز بندگان اللہ سره شریک نشي کېږي. دریم دا چې پیران هم مخلوق دي د اور نه الله پیدا کړي او د آدم علیہ السلام نے مخکې پیدا کړي سورہ حجر کې وایي. وګوره صریح دلیل بری باندې چې جنات انسانان نه دي بنی آدم نه دي دای ماده هم جدا ده اور د آدم علیہ السلام نے مخکې پیدا شو کا سلام بھائی رد کی شدا پیران اللہ د عبادت د پاره پیدا کړي نو معبود هونی شي کېږي. پینځم دار دې پیرانو کې نیکان خلقو قرآن اورې د پای ایمان راوړ. پغم دار دې کې داسې نیکانو چې د هر قسم شرک نه مخ اړول. وم قرآن کریم رد کړي صرف یو ځای چې دی یو پیره د الله سره شریک کړي او عزا ورته عزا دا جنیا افرایتم اللہ تعالی عزا افرایتم مانتا سو خبر یہ شدید سمالک دنفی ضرر دی نا اور عزا تاریخ بیا مفسرین و معارخین ایڈیر پر تفسیر سے لکلے خدا عبداللہ ابن عباس نا امام بخاری دار نور نقل کرے کہ عزا اصل کی او پیرے و شیطان بدن نخلہ ورطی دا طائف پلار کے ایک دا کی کران ونی غٹی غٹی دری ونی ناغی کی وکل کل دی خلق تخکار کی دا دی بدائی پنمانے نظرانے کولی شکرانے وقت بدائی پنمانے تقسیم والے ارگلی چی مکہ فتح شوا طائف فتح شو نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم خالد ابن ولید توئے چلر شبت نے نخلتا التبدری کی کرانی آغا ٹول پرے کا اور پاغی کے بدلتا عزاق کارشی نا قتل کا دی شراغ یہ پرے کا بیابل بیابل عزاق کارانی شو کا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو آپس راغ اغوطے تا سوری دو اینا مدوے پریکڑو ہوتے لڑشا غدریم پریکا الکلی چھ دریم اونے پریکڑن پریکی تک تورا خز بلا لوی لوی اختے بزانا چولیو پوگو لوی لوی داڑی وی دارا روانا اور شاہ طور پسی یو مین جور را روانو دبئیہ ورداوی اے مین جور منجور چھ خالد تو قتل نو عزا تاواز کیا عزا شدی شدتا لا تکذبی اللہ خالدن القل حمار و شمری یا عزا شابہ حملوں کا اور منگا دروجن مگر دو پچا پا خالد حملوں کا لپٹا مپٹا لرے کا پینسی اچا دے گا فإنک لا الا تقتل اليوم خالدا تبوئی بذل عاجلا وتنصریم کتانن خالد قتل نہ کرن تب ذلیل شکرے خالد وے یا عزا کفرانک لا سبحانک انی رایت اللہ قد حانک مونتا نمن کفرانک دامانا مونتا پاکی نہ آئے بلکہ دم عقیدہ چ اللہ تس پکڑے نو گزارے پیو کو پتورا سرے والا دو ٹکڑے کا اور بیا غونم پریکڑا بیا می جوڑے مولا قتل کن راغ نبی صلی اللہ علیہ وسلم تا خبر ورک اغوت تلک العزا ولا عزا بعد حال العرب لن توبہ بعد اليوم اگر پیرائے پدا اس طریقہ بانے قتل کر قرآن صرف دائے و ذکر کرے داو تردید ہے دائے سرور قسم مشرکان تردید اور مختلف صورتون آیتون وکل راضی
چاہے کہ منگا خیو چھ پدی صورت کی اور پدی آیت کے رد دے پا مشرکین بالملائکہ، رد دے پا مشرکین بالجن بالکواکب اور بالانس، نور اقسام مٹو لائے طرف تراجی کی ارگر اس قرآن کریم مقصد دے اول اہم شے توحید نو دیو جنٹو دیر صورتونو کے دا توحید اللہ تعالیٰ پا مختلف طریقوں بانے دعوت صورت گرزو لے صورت ٹول پائے بانے گرزی گا نو بحث و ذکر دعوت توحید فی القرآن کریم اور دیتوئی تعبیرات مختلفہ ہیں دعوت توحید قرآن کریم کی بدولس طریقوں سر ذکر کرے تو دعوے پہ حیثیت ہاں یو بطریقہ دا العبادت للہ وحدہ اعبدوا ربکم توحید فی العبادات، دویم بطریقہ دا تسبیح باندے کلم مصدر لکا سبحان اللذی اسرا بعبدی کلا امر سبے کلا فعل ماضی سبحا کلا مضارع سبحو تسبیح علوی توحید دے رسو تفسیر کی راضی واتیا کرتے راوڑے دریم کلمہ توحید صدا الحمدللہ حمد اللہ علیہ ثابت اول دا پینزو صورتونو پاول کی راوڑے الحمدللہ سرا اور حمد اللہ علیہ پا صورت دا مصدر دا قرآن کریم کے درسلویخ کرتے راوڑے السلام کلمہ توحید صدا الالوحیت للہ وحدہ الوحیت اللہ علیہ ثابت اول الہکم اللہ واحد اللہ لا الہ الا ہو شہد اللہ بیاد الوحیت مسئلہ چرا دید پارا مختلف عبارات دی کل ذکر کی لفظ واحد الہکم الہ واحد یولس کرتے دا سراولے کل ذکر کرے لا الہ الا ہو غائب صیغہ دو کرت نا دیش کرت لا الہ الا ہو کل ذکر کرے لا الہ الا انت دا یو کرت کل ذکر کرے لا الہ الا انا دری کرت کل اسر موصول سلراوڑی لا الہ الا اللذی دا یو کرت دے اور کل ذکر کرے لا الہ الا اللہ چکہ مشہور کلمہ دا پا قرآن کریم کے دو ذلہ کل بل نفی سر ذکر کرے ما من الہ الا اللہ دا دو کرت راوڑے دے کل ذکر کرے ما من الہ الا الہ واحد دا یو کرت کل ذکر کرے ما لکم من الہ غیرو نہ کرت دا کل ذکر کرے بطریقہ صفام الہ ما اللہ صفام انکاری ات کرت دا ہے گویا کہ دا نہ تعبیرات تی دا پار دا مسئلہ دا الوحیت دی ٹول پر توحید کلمہ ہوئی قرآن کے مختلف سورتوں کی رام صلی راضی ہے خواب پنزم دعوت توحید سی چل برکت من اللہ وحدہ ورمگا شرک فی البرکات پرد کے پگم سر الملک و تصرف للہ وحدہ دا مرادی پر طریقہ للہ اور لہو سرا وہ مرادی پر طریقہ الدعاء للہ وحدہ رد شرک فی الدعاء اتم راضی پر طریقہ علم الغیب اللہ لرا خاص کول دعوت صورت بیدا نہم سے ذکر کی دعو پر طریقہ سشی عز المستفین من الانبیاء والملائکہ دام دا توحید یو
طریقہ دا پن ویلو توحید اصل کسی تو ہی چاہے مخلوق عاجز دی گا بس دیر توحید ہوئی انبیاء عاجز دی ملائکم عاجز دی قرآن دا نمونہ ہے قرآن ایسی اجمالی خبر اب باب دا توحید کے نہ کہی توحید چرے دا پا بینات طریقوں سر ثابت والی دیکھیں بدے بانے توحید نہ کی گی چیزیں معاشی نے والے دا معاشی دا وزرنا دا جبریل پورے دا ٹول مخلوق سے نشی کولے نہ نمونہ والا انبیاء علیہ السلام معاجز دی اولیاء معاجز دی ملائکہ معاجز دی نہ داس جوان جی بیا توڑ پیدا کی پیدا نہیں توڑ کا قرآن کریم عجز کلچ بیانین نمونے اخلی انبیاء دا اللہ عباد و عاجز ملائک دا اللہ عباد و عاجز عاجز تاسو عاجز روائی نشی گولے لسم بلددین ترقی ابتلاء المصطفین پدیبان اللہ تعالی امتحانات راوستری پا ملائکو پا انبیاء مبتلا شی عاجزی کرن یو لسم دعوت توحید سنگی رد شرک الفعلی پر ان چرا اقسام تیر شول تحریم للہ و نظر للہ و رد کئی دولسم طریقہ رد دے پر شفاعت قہریہ شفاعت عند اللہ بلا اذن شفاعت شرکیم دے طویل کی ولا تنفع الشفاعہ یقولون هؤلاء شفاعنا عند اللہ دا دولس عنوانات دی دا دعوی توحید قرآن کریم کے مختلف سورتوں کے بیاری رسو عنوان دے مسئلہ شفاعت دیکھ بیا ما مختصر لکلی دو عنوانا یو قرآن مسئلہ شفاعت سنگ ذکر کرے بل تشریح شفاعت شرعی و غیر شرعی سنگ نا مادر شفاعت قرآن کریم یو دیش کرت راوڑے آپ دو قسم دے یو شفاعت دے بین العباد یو دے بین العباد و بین اللہ بین العباد سفارش کو ہے کہ نہ خیر من یشفع شفاعتا حسنتا ثواب بری کی اور شفاعت سیئہ چو کی نو عذاب بری کی سفارش پنیکے کی کوا پا بدے کی مکو دے انسان نپار دا قرآن صرف یوزے ذکر کرے اور دین علاوہ پا دیر شو زینو کی شفاعت بین العباد و بین اللہ اگر بہت سلیس زینو کے پول صورتوں کی راوڑ ہے اگر مختلف طریقے دو زینو کے خدا ذکر کری چدا دا مشرکان عقیدہ دا چاہیے خپلال شفاع گنی سورہ یونس کی ہوئی اطلس آیات کی سورہ زمر کی ادری سلویخ کی ای خپل معبودان با خدایان نگڑن چدا خدایان ندا دا اللہ دا پارا سفارشان دی و سفارشی میں خوشحال الغوانی اندی تم گزگا سجدے لگو چیدی خوشحال شی ازم خبر پا اللہ مناو کی دا عقیدہ و دا مشرکانو سورہ یونس کی بے انشاءاللہ شرح راجی چو سمدہ عقیدہ دا مشرکان قرآن کریم چپائے بنے رد کئی رد سنگ کئی پا پینز زائے کے استثناء ذکر کئی دا اذن من ذا الذی یشفع عنده الا باذنہ چھ بغیر اذن نہ شفاعت نہ کی رد شو پا شفاعت قہریہ قہریہ ہوئی دے بھی اجازت تا کل استثناء کی دا مشفوع لہو سفارشون دین نشی کولے مگر بعض لکولش یا معاہدین پرد قیامت کل ذکر کی دے استثناء شفیع بیوزے کی سوک سفارش کولشی من شاہدہ بالحق ہر یو پیر فقیر سا سفارشی کولے معاہد بکولشی کل ذکر کرے نفی دے شفاعت کلیہ پاتو زینو کی مولانا من شافین ولی مولا شفیع نشتا
دا نفی چې شفاعت کلیه کړي دا مختص په مشرکانو پورې او بلا اذن پورې. معتزله پر مقام کې مکر کوي گنائی ہوئی سفارش دستراڑ اشتہ دینا انکار کوي د شفاعت او د آیتونه پیش کوي. مونږ دا مخ کې آیتونه مو ګورې کنه چې کوم کې استثناء د اذن شی دا نو کوم ځای چې استثناء نه نه دکی مراد دار چې مشرکان د پاره بس سفارش نه او بلا اذن بنئ. کله ذکر کی شفاعت کله نفع نه ور کوي، کله ذکر کی شفاعت چرے نہ قبلی، کله وی اغنا نشی کولے، کله په طریقه د استفهام ذکر کی حل لنا من شفاعت، کله ذکر کړي آخری مسئلہ کې شفاعت د اللہ پہ اختیار کرے. قل للہ شفاعت جميعا، چې اختیار هغه سره سمانا چالی اجازت ورکی او شاله نه ورکی او د چا قبلی او د چا نه قبلی کا. اور تشریح د شفاعت اصل کی تشریح د وسیلے دایته وسیلہ ہوئی ځکه شفیع سی سفارشی استاد پار سکار کوي کنه تمنا کوي تو دعا کوي چاہت ساجد پیش کوي استاد پارن ستا وسیلہ شو کنه نو باب د شفاعت تو باب د وسیلے حاصل کیا ہوشے دیو جن نائب مبارکی نور تشریح انشاءاللہ آیت الوسیلہ کی برازی سورۃ مائدہ کی. شفاعت کو دعا شو کنا دبل چا د پانا نو پائے کس داخل شول قرآن کریم کے بیا دا اجازت شترے ترغیب مشترے کہ جوندے مومن دے ناغت وای مال دعا وغاڑا جوندے مومن دا شفاعت بالاتفاق جائز دے پری کی بے عام دے کہا مومن سرستان غوری کنی غورا کلستان کشری اور تو مال دعا غواړه. نبی صلی اللہ علیہ وسلم عمر رضی اللہ عنہ ته اے عمر مونږ په دعا کې مې راو قرآن کې شته بنی اسرائیل موسی علیہ السلام ته مونږ دعا غواړه دار مونږ چې کله دعا غواړو چې ربنا اغفر لي ولوالدي وللمؤمنین دا دعا غواړو نور د پاره کا دا خو جائز ده بالاتفاق. دارنگی بل شفاعت بالاذن دے پا قیامت کے قرآن نم ثابت و حادث و نصراتن ثابت حادث بری باب کے متواتر دی
چاول با رسول اللہ صلی اللہ علیہ وسلم شفاعت کی سجدہ بو لگی اللہ بہت اجازت کی شکوا پس نبی انبیاء ملائک علماء و سفارشوں نے شروع کی اچھا دا پارا بہکی قرآن ثابت تا توحید وارو دا پارا اللہ بولے زنور کی دا ہم پہ اتفاق سر ثابت تا مونگ دین انکار نکو کہ بعض ظالمان وی تاسو شفاعت نہ مانے مونگ اول قسم منو دا آخری قسم منو اور بریمینس کے غداری چیو جوندے مڑی توئی چی مال دعا غاڑا آغانا سفارشی جوڑے نو دا طریقہ دا مشرکین و نسوارا و مبتدین دا شریعت کی دانا ثابت دانشت شرط پا قرآن و حدیث کے اذن نشتا اذن مانا دلیل چی تاسو مڑو توئی چی منگ دا پار دعا غاڑ نو قریب نہ بعید برابر خبر رکھ نبی صلی اللہ علیہ وسلم انبیائی او کنور نیکائیں استشفاء بن نبی امدانے ثابت چیز نبی خبر تا سڑے ادری گئی آغت ہوئی تمال دعا غاڑ دام پا شریعت کی نشترے صحابہ راسی نہیں کری اور صرف دے باب کی بیو حدیث راضی سورہ النساء کی پائے باس بیو اگر حدیث صحیح نہ رہے آدھا عطبی روایت تے موضوعی کہ بانڈ شیرہ گئے اور نبی صلی اللہ علیہ وسلم قبر تودرے اور غلط بے سند حدیث تے نمگ استشفاء پا دے سرشی جو اندے سڑے دمڑی نہ دعا غاڑی نہ دا پا شریعت کی نشتا اذن نشتا کنا دا صفات بلا اذن کی داخل شو دا دام طریقہ دا اتفاقی مسئلہ دا ونن خلقو اختلافی گردو لے دا اتفاقی والے دا ذکا روح المانی لکلی باب الوسیلہ کی اذا کان المطلوب منہم میتا او غائبا مطلوب سمانا چانا چھ دعا غاڑی مڑی یا غائبی مڑی تو مال دعا غاڑا فلا یستریب عالم انه غیر جائز شک نشت دہس عالم چدا ناجائز کار دے وانه من البدع التي لم يفعل احد من السلف دادا سے بدعت دے چ سلف کی چاننے کڑے امو خود سلف و منہج بانی اس صحابی ندانا خل نشتا چ یو مڑی نہ دعا وختری روح المانی دا مسئلہ اتفاقی دا ابن عبد الحادی کتاب لکل ہے صارم المنکی نرخ کتاب دے شیخ الاسلام شاگرد دے آلی کی فالسلف کل متفقون سلف صحابہ طول متفق دی بیان الظاہر لا سلوشین ظاہر مانے چیز زیارت دا قبر لسوکرائشی سیر نمراد دا نو دا مزور نہ مانے دا قبر والا بس سوال نہ کئی انبت طلب کیا شیج بجون کی طلب کے دا نو دارنگی لا شفاعتن ولا استغفار شفاعت بدن طلب کی استغفار بدن طلب کی جماع دا پارا غواڑا دا مسئلہ اتفاقیہ دا خلق کو اختلافی جوڑا کر یو باس بھی لباس التفریات دے مقصد دار سے منگویل ہر صورت کے اور صورتوں کے اللہ توحید کرے دعوی گردونی توحید دعوی دعوی چیشی نداغے اس بات بکی بات دلّہ نکلے سے دعوی ثابت کی نپائے بویا تفریح کی تفریح سے نتیجہ متفرق کول کو اس بات دے دعوے دارنگ تفریح راضی بات اللہ سر دلیل میں پیشی نہ پائے نتیجہ راشی نہ توئی ڈگری ولی حاکم سر کل مقدمہ پیشی کا نہ دعوی اور بائبانے گواہانی پائے سو تاریخوں نہ تیرشی نہ آخر دے پھر ڈگری لکھی ڈگری مانا بس نتیجہ لکھی دا تفریح ہوئی دا قرآن کریم کی تفریح شتا تفرید عبادت علی الدلیل دارنگ تفریح اور تسبیح علی اذن العباد
دریم تفریع الالوہیت آخری نخلیت اللہ. سلام تفریع الحمد ظالمان ہلاک شل مشرکان الحمدللہ پہ ہوا یا خصم چرستا دلیل اخلی امن الحمدللہ ہوا دارنگی تفرید برکات و بدلیل بانے دلائل پیش کن آخر کی آیت تبارک اللہ. تفریح و دعا دل پیش کا توحید ثابت کرو آیا فدعوہ بس اللہ نہ غاڑا کا دا تفریح کل پفی سر بھی کل بغیر دفینا خدا بعض صورتوں کی عام صورتوں کی نہیں مخ کے دعوی ہو بیا دلیل نہیں بیا تفریح و نتیجہ تردی پورے اصل اگر ترس و بیان شا جو قرآن کریم توحید پر ست طریقوانے پیش کرے لیکن یو بلا مسئلہ و سر رالا ادا قرآن کریم چی رد کی پا مشرکان دائی پسیشی بانے رد کی مشرک ستوئی اس یہ نمانی اللہ نمانی دی باس کے من عقائد المشرکین و اعمالهم المذکورۃ فی القرآن الکریم دا دیر بار ذکر کو چی دعوت توحید منکشف شی کہ قرآن کریم اصل رد چکی پا مشرکانوں پا شرک بانے گئی پائی گلوے مرض دے دا شرک اگر چدائے باوجود پائی کے بعض چیزوں نشتا چی دا توحید پشان کری معاہدین پشان کری اور دی باب کے وعدہ وہ ممرد کئی کہ وہ سڑے وہی چھے گورا لانکے خواہ اللہ منی دا صفتون منی دعاگانے تے مغاڑی پس اخدے کے ہوتا آواز کئی منزونم کئی اور حجونم کئی نو تو سنگا مشرک ہوئے ہاں ولی پیدا مشرک حکم کا ہے اور کلوی گورتا سو مسلمانان تا مشرکان ہوئے دی باب کی دے خبری جواب دے کہ اللہ تعالی دا مشرکانو کہ کم مشرکین مکہ و عرب داغی دا اقرارنا و دا عقیدے اعمال صالحہ چورتوی بظاہر دا ٹھوٹ ذکر کری لیکن سرد آغی تا مشرکان و کافران ہوئی ذکر شرک بکی کنا نما یؤمن اکثرهم باللہ الا و مشرکون مسئلہ بری کے اول امر سرے اقرار بصفات اللہ مشرکان و پار سمانہ کے اللہ صفات اقرار کرے عام سری صفات فعلیہ رزق سوک در کئی مالک اختیار من سوک دے زمکہ رشاہ اسمانون وغیرہ چاہ پیدا کری دا منگلو توحید ربوبیت دے کہ مشرکین عرب دا مانا قد ربوبیت بمانے خالقیت دا ہو مشرکان مانی دے توحید نہ لکھی جو سڑے بھی بس اللہ اسمان پیدا کرے عظمت پیدا کرے اللہ نے بس دے مسلمان شو دا صفات کو مشرکان مانی اگر مختلف صورتوں کی وہ صورتوں کی منگ پیش کری دویم خبر سی ادعاء تقربهم الى اللہ ورکا مومن سڑے ہوئی ذا اللہ تزان نیز دیکھو نخو مشرکم دا سوائی کرنا دعوی کی دلی چیزا اللہ تزان نیز دیکھو حاولائی شفاعنا عند اللہ لیقربونا الى اللہ ظلفا پانتے طریقہ غلط دا مومن زان نزدیکی پا توحید ام مشرک زان نزدیکی اللہ تا پا شرک ہونے نزدیکی کرنا کی راہ کی تو میرا بھی بترکستان دریم شیسرے شرک کی دی ایمان سر گٹ کرے دے ایمان اشتا چٹنی دی جوڑا کرے دے وما یؤمن اکثرهم باللہ الا هم مشرکون ایمان اشتا رے و سر دے مشرک دے گورے چی ایمان امشتا بگئی شرک امشتا نا اللہ تعالیٰ نہیں چی دے با مومنی اللہ فرمائی دے با مشرکی نتیجہ تابع دا خس ارزلی خان سلور مادت ایسر دعا دا اللہ تعالیٰ نا پا سمندر کی باہر کی بشکل اور آگیر شل کشتے بے اڑے دی
وی بے یا اللہ خیر یا اللہ خیر. دا مختلف صورتوں کی ذکر ہو سورہ یونس کے ادارنگی سورت اسراء سورت عنکبوت و سورہ لقمان. نو سے عام کا دارنگی دید اللہ تعالیٰ نے دعاگانے کو مختلف عام و سختوں کے بغیر دا بحر نہ اغسر سورت النحل کی ثم اذا مسکم الضر دیکھ بحر نہیں ہوئے. دارنگی سورت روم کی مس الناس ضر اور دغت بصورت زمر کے پر ادری صورتوں کے عام حالات ذکر کری چڈیر سختی پر عالم پر مشرک بانے اللہ تب آواز کا بل لاسکے شدی پر نور حاجتوں کے ملا تاواز کرے سنگویری اللہم گور دعا واری کنا اللہم ان کان ھذا والحق من عندک کدا قرآن حقی نو پنگبانے کانی رو رہے ہیں دعا خود جاہلان دا اللہ نے غواری کنا دائیں نا مشرکان پر تاکید کی بے پا اللہ نے قسم کاؤ وقت تاکید اقسم باللہ جہدہ ایمان جہدہ دا صفت دا مشرکان سورۃ انعام سورہ نحل کی ذکر دے اور صفت دا منافقین ہم دا ذکر دے پا اللہ چی قسم کی خو اللہ مانی کا یرد کئی دار مشرکان عبادت مالی دا اللہ دا پارکاو سورۃ انعام پیوسل شپک دیرش کی فصلون بے اوشل و ساری بے پیداشول نو پائے کہ بے شپک میشیا کال پس دا اللہ حصہ گرزو لکن دا اللہ حصہ ایت صدقہ ہوئی ایت زکاة ہوئی غیر اللہ بے مت سر بیا کولا مشرکان مشکل بلدان مشرکان بر اللہ تعالیٰ نے بخنم غوختہ سورۃ انفال کے وما کان اللہ معذبهم وهم یستغفرون التے و تفسیر دار وهم یستغفرون دا مشرکان بخنم غاڑی کنا ادیو جن عزیز مصر خپل خدی تو ایلو استغفر ذنبک خپل گناہ دا پار بخنا وارا اللہ نے بخنا وارا. تیسرا تسبیح و استغفر اللہ ہوئی کا بیا لاسکے چی منزل بے کول دا اللہ دا پارا وما کان صلاة من البیت انتم مانا غردار چی منزل کو دا بیت اللہ بخوا کے بے کو لیکن بربادوں کل مکائے و تسلیہ یا ویلو للمسلین بلدار دعائے کو لچی منگا طواف کو طواف کو دا بیت اللہ او پا بربند بانے کا ولی اللہ تبع نسبت کو چی پدے کی منگا اللہ دا حکم تابعی بیدتی زان دا پارا پا دروغ دلیل پیش کی کا چی اللہ دا سویلے و رسول دا سویلے دیبم بربند طواف کا چاہوتی دا اولی بربند کوئے دیوئی اللہ منترا سے عمر گئے اللہ فرمائے لا یامر بالفحشاء سورہ اعراف کی راضی گورا نور ما قائد دینیا و اعمال آپ پدی کی ذکر کو اتبیان کی ما آردیر پر تفسیر سر ذکر کری پر قصاصم پدی کو دیتم پدی کو نمونم کے خودل عبداللہ عبدالرحمن دا نمونم پکیو کنا غسل دا جنابت دا میم کاؤ جماعت جگل جوڑو مسئلے حرام کے کعبے جوڑو لا نو حلال پیسے والا را جمع کو لے کر یہ پا حرام کی ثواب نشتا حرام مرا وڑا ہے پیسے کمی شو نہ حتیم اتنا کٹ کر گورا دینا نقشہ چکل ہے سڑی تو انہی سے تب اے چدا کو پورا مسلمان دے گورا اللہ مانی صفات منی دعاگانے تینا غاڑی قسمون پی کئی سکار کئی نہ اللہ پا حکم سرائے اغت نسبت کئی دے بسیش بانے کہ بیا کافر شتولی اور سر جنگ کے بیا سوال پیدا شی جدا رسولان نہ مانی کنا لیکن ان بازی وہی زمگا اور دائی فوابین کے فرق دے ای رسول نہ مانا
اور دا خلق رسول منی نو تحقیق و محل نزاع کے منگا ویلی دی چی رسول پا حقیقت کی مانا اصالتاً داغن انکار نہ کرے دلیل بیوان صورت انعام دے دلیل ارشاد قد نعلم انه لا يحزنك الذين يقولون فانهم لا يكذبونك اللہ اقبل نبی نے تسلی ور گئی تو لے خپے دا خلق استاد تکذیب نہ گئی تکذیب دے انکار اللہ دروغ نہ ہوئی دی ہوئی عقید رسول انکار کو اللہ انہوں نے کہی خند سشی کئی لیکن الظالمین بآیات اللہ یشہدون دا اللہ ایتون نہ منی قرآن نہ منی اتا قرآن ناولین اتا ذکر نہ منی التزامن بے سوال لا تخا غیر طول قرآن نے انکار کہوں ادا خلق نہ کہی کنا دائی جواب مورا سورت یونس کے در طول قرآن نے میں انکار نہ کہو نبی سلم تو ایتے بے قرآن غیر حاضا و بدلو قرآن ٹول لرے کا یا بدل کا مانے لگ ترمیم پکے ہو کانا لگ بازی آیتون پکے بدل کا دا شرک رد دار وقت کے پکے مکو نور کو خود وعاص خبری نہیں پکے ہو مطالبہ کی کافران دا تبدیل دا قرآن اس امریکہ برطانیہ مطالبہ کی اسلامی ملکون نا جو قرآن نہ صورت انفال لرے کے سورۃ توبہ نہ لرے کے جہاد موضوع نہ لرے کے اور صورت بیانہ کی جزائی کری اولئکم شر البریہ ذات نہ لرے کے دیکھو ہنگامہ پیدا کی شر البریہ لرے کے اسے مطالبہ کرے سعودی نا ساؤ کتابوں کے الولاء اور برا لکھے الولاء والبراء کہ دوستانہ مومنان سر کا اور کافران سر دشمنی کا دا تلرے کہ دسولی کے شان وفاء للمعاہدین دیو مرگی ما تشاکڑے اور جنگ را سر کرے ہم بھائی بولے تاتویم و پپول والا اولی اشارہ ملا دیکھو گی مخامخ کے نہیں ابار ہوگا نویدہ ایتو نتا اس تلری کے اس مطالبے کی بدل ہو اور بعضی شکم دائی تالی سٹ دن آئی امانی کا نا چاہو بس خلری بے کو چتا غوارے دی بے لری کی خدا اللہ دے کتاب نے سکنشی لرکولا نا کامیابی پڑے کی اب راشی واقع شیو کافر راغلو بغداد کے مدرسے تا واغی تیستا کتاب کی لکھ لی جو غلت ایدیہم قالت الیہودو ید اللہ مغلولہ غلت ایدیہم دا لرکے دلی قرآن اور گورنر پا وقت کی عیسائی ناغیت نروان کو چروان کو سمودہ پس چلے دا بادشاہ و دا گورنر مابین کے اختلاف رہا نو گورنر گرفتار کو اڈرے کچھ دے پا بازار کیوں گردے او دا لاسونا والا سر سراؤ تڑے لاسونا والا سر سراؤ تڑے بازار کی گرزاؤ یہ گورا غلط دی ہم دغی توئی یہ قرآن سر ٹوکی کئی دادی در ٹوکی قرآن کاری دیوے بدل کی لیکن بدلی گینا اب بدلے دستا شلی گینا مشرکین عربوں ویلو بدلو تبکیلک تبدیلو کا آویزہ ہونے شم کولے نا آخری خبردار ردی تبدیل سشی غوختا مسئلے دا توحید ظاہر کے بس آخری روتا چی دی انکارو دا توحید دالانا چاگہ سورت اسراء کی ذکر دے اذا ذکرت ربک فی القرآن وحدہ سورت صافات کی ذکر دے سورت صافات کی ذکر دے سورت زمر کی ذکر دے سورت حامی مومن کی اول سورت اعراف کے مخکنوں قوموں ذکر دے چی آخری انکار صرف دا توحید نہ دے نور خبر کوا خدا بکے مکوا ننم بسا مطلب دے مشرکان منظور مسئلے کوا عرص کوا پدے توڑ نہ راضی
خدا توحید خبر شرام کو رام چھڑے ددی نبی جھگڑے پیدا کی جھگڑ پیدا رشی کنا یہ تو جہاد وائی ہوا ندا اللہ دا کتاب دا توحید اہمیت دے تردید ہے کہ منگل آئے مختلف رنگوں نے پیش کرل دلیل شو بری بانی چھ بس قرآن اصل مقصد سرے توحید نو سیزونا خاصل کی دعائیں ذرائع دی چارو سراجی دیتا اصل اول ویلے کے دے اصول 57